آپ کولوں باخبر کرݨا تاں ہس، نائب اپݨا در بدر کرݨا تاں ہس۔ بے بہا کوں بے بہا ݙیکھݨ کیتے، مختصر کوں مختصر کرݨا تاں ہس۔ مہربانی سر، مہربانی سر۔ ایویں ہک ݙوہڑا۔ کیا ٹکرین ٹکراں مستک کوں، کݙی روہ ٹکرے، کݙی تھل ٹکرے۔ کیا ٹکرین ٹکراں مستک کوں، کݙی روہ ٹکرے، کݙی تھل ٹکرے، کݙی تار تے جھوٹے ٹکرے ہن، کݙی سانگ اتے ونڄ ڳل ٹکرے۔ جے ٹکرین مسئلے ٹکرے ہن، نئیں کہیں مسئلے دے حل ٹکرے۔ اونویں ٹکرین ڈھیر شباب مگر نسے اپݨے آپ کوں ول ٹکرے۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ اساں ݙیکھ گھدے ہن نقش اپݨے، اساں اپݨی ناپ کوں ݙیکھ گھدے۔ ہر ساہ وچ سو احسان تیݙے، تیݙے قرب دی چھاپ کوں ݙیکھ گھدے۔ رنگ ݙیکھ کے اپݨی رنگت دے، تیݙے سہݨ سہاپ کوں ݙیکھ گھدے۔ تیں شیشہ صرف شباب ݙکھائے، اساں اپݨے آپ کوں ݙیکھ گھدے۔ تیں شیشہ صرف شباب ݙکھائے، اساں اپݨے آپ کوں ݙیکھ گھدے۔ ایویں غزل دے شعر، ہک ݙو دوستاں دی فرمائش جو، جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، تاں گھݨ وی سینے کوں لائی ودا ہاں۔ جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، تاں گھݨ وی سینے کوں لائی ودا ہاں۔ لکیندا ٻیٹھا ہے عیب میݙے، لکیندا ٻیٹھا ہے عیب میݙے، میں جیکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ مہربانی سرکار۔ لکیندا ٻیٹھا ہے عیب میݙے، میں جیکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ جتھاں کہ توں لوک جھم اتھاہیں، جتھاں کہ توں لوک جھم اتھاہیں، میں جتھ ودا ہاں جئی ودا ہاں۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ شباب اونکوں ودا ڳلینداں، میں جیکوں اندر لکائی ودا ہاں۔ شباب اونکوں ودا ڳلینداں، میں جیکوں اندر لکائی ودا ہاں۔ ایویں حضور غزل دے ہک شعر ٻئے جو، دل کوں نظر پاڳل کیتے، دل کوں نظر پاڳل کیتے، روح کوں اثر پاڳل کیتے۔ مجاہد صاحب، اے شعر تہاݙی ذات کیتے جو ڄم پئے جتھاں پاڳل کوئی، ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل کیتے۔ ڄم پئے جتھاں، ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل کیتے۔ توں جو ݙسیندا کیچ پئیں، توں جو ݙسیندا کیچ پئیں، چوکھا ہے سفر پاڳل کیتے۔ توں جو ݙسیندا کیچ پئیں، چوکھا ہے سفر پاڳل کیتے۔ ول نی شباب ہݨ آوݨا، ول نی شباب ہݨ آوݨا، آہیں نہ بھر پاڳل کیتے۔ ساݙی حاضری قبول۔ مہربانی۔